بسم الله الرحمن الرحيم بلند صلوات وسلام على أشرف الأنبياء والمرسلين لا راي حيدري جي پانچ یا سات منٹ تو سب میرے پاس ہے 100 اور قصیدہ میں شروع پیا کرنا بابا جی اجازت ہے پانچ منٹ پڑھنے اور پانچ منٹ دے وچ دو قصیدے پڑھنے پانچ منٹ وچ دو قصیدے اے حاجیو میرا حاجی آخری ہے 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 حاجیو مکہ اور مدینہ دے درمیان 18 ذلحج 1,25,000 دا مجمع پلانا دا ممبر ممبر تے نبی 1,25,000 دے پاس لے کے آ دین حاجی او میرا حج آخری میرے پاس طریقہ ہے وقت بڑا تھوڑا ہے اچھی جات چڑھ کے نبی پر میں حاجی میرا حج آخری ہے حاجی میرا حج آخری ہے حاجی میرا حج آخری ہے ایک اعلان ضرور کرنا ہویا حکم چلی حاجی میرا حج آخری ہے حاجی میرا حج آخری علی لال کلندر میرا حج آخری ہے حاجی میرا حج آخری ہے حاجی میرا حج آخری ہے کہ اعلان ضروری کرنا ہویا حکم چلی ہے حاجی میرا حج کن تو لا فرمایا ایک منٹ میرے پاس لا فرمایا من کن تو لا فرمایا بازو ویر دا پکڑ وکھایا بازو ویر دا پکڑ وکھایا جیندا جیندا مولا میں ہاں جیندا جیندا ممبر شیر سنواوا میں اگے پانچ منٹ دو قصیدے پڑھ سا ترے منٹ باقی ہیں پلانا ممبر ممبر تے نبی
نال علی شیر پڑھدا پیا اللہ دے فرشتے ہی داد نے من قصیدہ او پڑھدا پیا شیعہ دے قبرستان چ بندہ غدیر پڑھے شیعہ مردے اٹھی باندھن رسول فرمیندے او دنیا والے اوے قران کر کے علی لال کلندر یہ تو تاری طبیعت سیٹ کی تھی ہوں باقی ڈھائی منٹ ذرا ایک منٹ میرے پاس سے لکھا ہے دل ہی نی موم نہ دے اے ازلا تو سجے ہوئے نی سر جی اے دل ہی نی موم نہ دے اے ازلا تو سجے ہوئے نی بڑے بڑے لوگ ملک دیاں وڈیاں ہستیاں ایم پی اے ایم این اے ای ویلے ای جگہ تے اور جامرے والے میرے بزرگ سید اور پورے پاکستان دا پوری دنیا دا مجمع ذرا میرے تو پوچھو میں آکھے دل ہی نہیں مومنا دے اے ازلا تو سجے ہوئے نی پوچھو کیویں پوچھو میں نہ سہنا اے دل ہی نہیں مومنا دے دل وچ غازی او دل وچ غازی او دل وچ غازی اے اللہ مد کجے ہوئے ایک منٹ ہٹ ونشاہ ذرا سیڈ دکھا بادا پیا کرے نا اج دا پورا نہیں ایک پاسے مولا تو پیا پیندا مولا ذریت عمران دے جلسے تے عطا کر میں پیا پڑھدا سجی ہوئے نہیں کجی ہوئے نہیں ہکو شیر پڑھسا شاہ جی تہاڈی دیوار ایک پاسے اے مصرا ایک پاسے میں پیا پڑھدا او جنہ وچ تو وچ پھیلے نا جنا دیا آسا رکھے جنا پیچھے تو وجہ بھجے نئے جنا دیا آسا رکھے نئے جنا پیچھے تو وجہ بھجے نئے جنا دیا آسا رکھے نئے اوہ انہ تینو نہیں ملنا اوہ انہ تینو نہیں ملنا اوہ کٹان دے بھجے ہوئے نئے
ਹਲ ਬੜਦਾ ਉਹ ਜਿੰਨਾ ਪਿੱਛੇ ਤੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਖੜੋ ਕੇ ਸੁਬਹਾ 9 ਵਜੇ ਦਰਵਾਜ਼ਾ ਖੜਕਦਾ ਏ, ਦਰਵਾਜ਼ਾ ਸੁਬਹਾ 9 ਵਜੇ ਖੜਕਦਾ ਏ। ਮੈਂ ਬਾਹਰ ਵੇਨਾ 3-4 ਬੰਦੇ ਆ ਦਿਨ, ਆਜ ਰਾਤ 9 ਵਜੇ ਤਸ਼ਰੀਫ ਲਾਏ, ਆਪਕੋ ਅੱਲਾ ਵਾਲੀ ਬਾਤੇ ਬਤਾਏ। ਆਜ ਰਾਤ 9 ਵਜੇ ਇਕੱਠੇ ਹੋ ਜਾਏ, ਆਪਕਾ ਕਲਮਾ ਠੀਕ ਕਰਾਏ। ਉਹ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਮਜਮਾ, ਮੈਂ ਹੋਰ ਕੁਝ ਨਹੀਂ ਆਖ ਸਕਦਾ, ਮੈਂ ਇਹੋ ਕੁਝ ਪਿਆਦਾ, ਤੂੰ ਨਵੇਂ ਨਵੇਂ ਸਬਕ ਪੜ੍ਹੇ ਤੇ ਵੱਲ ਵਧਾ ਦੀਨ ਸਿੱਖੇ। ਕਾਫੀਆ ਸੁਣਾਏ, ਸੱਜੀ ਹੋਏ ਨੀ, ਕੱਜੀ ਹੋਏ ਨੀ, ਭੱਜੀ ਹੋਏ ਨੀ, ਇਹ ਜੰਗ ਸਰਗੋਦਾ ਏ। ਤੁਹਾਡੇ ਹਿਸਾਬ ਦਾ ਕਾਫੀਆ ਸੁਣਵਾਵਾਂ, ਸੱਜੀ ਹੋਏ ਨੀ, ਕੱਜੀ ਹੋਏ ਨੀ, ਮੇਰਾ ਅੱਲਾ ਮੇਰੀ ਮਦਦ ਫਰਮਾਵੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਆਉਂਦਾ ਨਾ, ਆਓ ਤੁਹਾਡਾ ਕਲਮਾ ਠੀਕ ਕਰਾਊਂ, ਉਹ ਚਾਹੁੰਦਾ ਕੁਝ ਹੋਰ ਏ ਤੇ ਉਹ ਜੋ ਹੋ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਸਰਗੋਦਾ ਸਿਰ ਚਵਾਏ। ਮੈਂ ਪਿਆ ਪੜਦਾ ਤੂੰ ਨਵੇਂ ਕੈਸਰ ਖਾਨ ਸਾਹਿਬ ਨਦੀਮ ਭਾਈ, ਹਲਣਾ ਇਹ ਸ਼ਿਕ ਦੇ ਬੱਚੇ ਹੋਏ ਹਕ ਹਾਲੀ ਹਕ ਹਾਲੀ ਹਕ ਹਾਲੀ ਹਕ ਹਾਲੀ